إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما عشرك وكبل أما كتابك العربية بين يديك جزك صدحات حاشدة صدح بقول إيه تضبية كنتم ثانيا المفردات وأريو مارتي تدريب كاللباد أما قيمت اللباد تدريب تدريب واحد هاتي واحد كان تامين الناس هذا الكائن نكسوا هذا اللي أما إنه كسوا ورمي مفرد الكلمات أريضا مفرد كود أريضا واحد سمع مفرد كود كان التي أريضا يكلم ذا تحتها خط حريق الهوس مري مدل بمفرد كيدي كان واكتبها دم ذينا مركا هاتي واحد كان تا من الناس مفرد الكلمات كسوا قاد التي تحتها خط وحريق الهوس يال واكتبها waa ku qortaa kelmadaha mufradka ah fil faraaqi meesha maran waahid hadara duyufi waxay yimid aniga martidaydi baa tan dadkii martida ahaa ee ay martida ahaa baa yimid alyooma maanta fa hal hadara miyuu yimid ka kaagi miyuu yaa ka buu ku qoray marka ay duyufi xariiq baa hoos yaala tabeena waa jamac mufradkiisa meesha banaan ku qor waxaad markaa tiraahdaa xadaray duyuufi alyoom aniga dadkii martida ay ahaa maanta way yimaadeen faal xadara miyuu yimid dayfuka kii adiga martida ku ahaa waa mufrad markaa itniin man aakhiru waa kuma ka u dambeeyey min saxaabati rasuuli sala allahu alayhi wasalam asxaabti rasuulka wafaatan xagga geerida kuma u dhimasho dambeeyey saxaabati xariiq baa ku hoos oran mufradkiisa meesha bannaan ku qor oo waxaad tiraahdaa man aakhiru saxaabiyin waa kuma saxaabigu u dambeeyey oo min saxaabati rasuuli sala allahu calayhi wasalam ka mid a asxaabti rasuulka wafaatan xagga geerida sidaa mufradka ugu qor talaaka waxaa halkaa kugu qoran almu'miniin khadiijatu khadiiji awalu man tuwafiya waa qofkii u horreeyey ee dhinta oo ka mid a min ummahaati lmu'miniin dumarkii nebiga calayhi salaatu wasalaam ee hooyadoo ahaa mu'miniinta xagga xurmada waxa weeye iyada u horreysay haddaba xariiqa waxaa la hoos dhigay ummahaad mufradkeedii meesha bannaan geli oo maxaa tidhaahdaa ummulmuuminiin muuminiinta hooyadood khadiijatu ee khadiiji awal mun tuwafiya waa qofkii u horreeyey ee dumara oo ka mid a min ummahaati lmuuminiin ee dhinta sida halkaa u geli arbaca hal satashtari ma iibsanaysaa min haadihi lqumsaan shaadharkan ma ka iibsanaysaa wax ma ka iibsanaysaa qumsaan waxaa lagu hoos qoray xariiq mufradkeeda xagga hore geli ee bannaan oo waxaa taha hal tasari ma iibsanaysaa qamiisan shaar ma ka iibsanaysaa min haadihi lqumsaan shaararkan miyaa shaar ka iibsanaysaa marka waxaa khamsa tuwfiya waaliduhu aabihii baa dhintay fii min layaali shitaai mid ka mida yacni habeenada jiilaalka albaaridati ee qabow haddaba layaali xariiq baa la hoos dhigay mufradkeeda meesha bannaan geli oo waxaa taha tuwfiya waalidu ninkan aabihii wuxuu dhintay fii leylatin habeen min layaali shitaa ka mid a habeenada jiilaalka albaaridati ee qabow sita alinsaani baa halkaa lagu qoray yacni dadka laa yushbihu uma eega ajsaam alxayawaan xayawaanaati waxyaabaha noolaha ehe kale jidhkooda uma ega baa lagu xagga horaa bannaan halkii xariiqa la dhigay ajsaam xariiq baa hoos yaal mufradkiisa meesha bannaan geli macnuhu markaa uu isbuuxinayaa oo maxaa loo dhahay jism alinsaan dadka jidhkiisu laa yushbihu uma eega ajsaam alxayawaanaati xayawaanka kale ee noolaha ah ama ugaar ha noqdo ama dugaag ha noqdo ama xoolo dhaqdo ha noqdo iyo jidhka bini-aadamku isuma eega oo isuma matalaan sidaa halkaa u geli halkana waxaa lagu yihi nacam haa in alacmaara da-da iyo cimriga qofku noolaanayo biyadi illaahi ilaahay gacantiisa ku jirtaa ilaahay unbaa qofka cimrigiisa haya walaakin maa ka adiga kaagu waa maxay baa lagu walaakin maa ka adiga kaagu waa maxay soo saa looma qorin haddaba halkii xariiqa la dhigay alacmaar baa la dhigay halka bannaan mufradka acmaar geli oo maxaad odhanaysaa nacam haa ee in alacmaara da-da iyo nolosha qofka iyo intuu noolaanayo biyadi illahi gacanta ilaahay bay ku jirtaa iyo awoodda ilaahaye
ولكن ما عمرك أديك دادا وائمسا أديك دادا وائمسا ساسا ملكا لو قرية ثمانية أعطني سي من هذه الأوراق وراقها إغسي وإغسي مثلا مركا هذا بعض مد إغسي سؤالهان أوراق وجمع وحلا هوسك حريق مفرد ميشا بنانجي محاضر كارن أعطني ورقة ورقة سي من هذه الأوراق وراقها كمدة هاكر محاكو قرن هذا كريبال يقول مثل مواعيد عرقوب وحلم ديهي بلمه بانتعها اي عرقوب اولا هانتري اي لم ديهين مالك هذا واحد هذا هذا كني هذا الموعد دي اي هذا بلنقات كني مثل مواعيد عرقوب وحلم ديها بلنقابية دي عرقوب وكلوي وعبك كما دونا مالك مواعيد بالهوس دي سوما حريقة مفرد فيه سميش بنانجي او موعد بنقنى هذا الموعد بلنقات كان هو مثل مواعيد عرقوب عرقوب من كيلو نتر غير مدينة ايه بلنفريضة كو عام بحي بلنقاتي سي مد لمد ويهي كتبنا دوحة ويهي ام آنس آنس ام آنس من مالك آنس من مالك هو يدي من افضل النساء المؤمنين وهي كمتاي دمر كإلهي رميهي كو قوانا قي خير كبضن بي كمتاي حدبا وفرسو هل كيف مكبنان أم أرس من مالك ويبنان تهد حق هذا ما يسار حريق محالي قريه مكا نسابة لقريه نسابة محالي هذا هو دمر دمر قاعدة اسم الجمع مبالا تروكالي اسم الجمع وي ومقع وضريت أما كوح انت دونتها لك أتا مقع قدويا ومعنى يدو يهي مقع وضريت قف قرى لما يلا نساء كبر كريه نساء لما يلا مفرد نمره للفظية محامر كان مفردوه هذا يقور امرأة تنبع مفردوها او انا اسكو لفظي هاي او قبرة مركا محالونا يا مركا كالوقو بحنا ايو هيني ميزد نساء وحلا لفظي او مفرد الله ما هيو امرأة تنبع مركا مفردو قدقا وحالونا سا مركا امو انس بن مالك انس بن مالك هو يدي امرأة تنبع قبر او كمد من افضل النساء المؤمنين دمرك مؤمنين تاقو او قفضل بدن بيكو شرطان هل كان هذا وفيرسو وعقور اقدع قو ترتر التفاحة تفاحا قطعا وصل هذا كذلك تفاحة بدن تفاحة فما عدني منها إجسي أنيقة واح إجسي هذا بقى هل كان حريقة لديك قطعا بقى لديك هل كان لبني عدني منها ماشي كذلك بيسا مفرد كذلك هل كان يجري محاضر مركاورا اقدع قوقو التفاحة تحا بدن تفاحة قطعا قيبية وصل هذا كذلك فما عدني إجسي منها يدا قطعة إيه قيبية إجسي ودرس مركا او قد عدبه او مفرده قد عن شاحير يقاسي تدريب تاني ليلة سلابات هاتيكين من النص هذلك الكلمات هذلك نصومرني رياض الصوقة المدادتي كسوهر تيدة في المعنى حق او تيدة دي معنى هاي بحنيان لما تحته خط اريق حريق الهوسمري اريق معنى هان كسوهر تيدة وضعها دبنا كلمة ده واحد قلسة في الفراغ ميشة بنام محاكو قرنها كان واحد أسأل الله إله وحمبريا من خير والآخرة وناق آخر وناق إياك آخر ساساق قررمك وناق إياك آخر حدبا حلك بنان آخرة سوى حرق لما وصدقين ككل سهور تشيدي قري وأدوية مهما كان قونا يا أسأل الله إله وحمبريا من خير الدنيا والآخرة وناق أدوية ديك آخر اثنين رأيته واناركي يدخل من هنا يسوي هالكين كجليا ومن هناك يهلكا هلك دخل بنان هلك حريق لا دغي يدخل بالا دغي ما كسور جيدا يخرج ايا كسور جيدا وبحيا ايا كسور جيدا هلكا دبن غري او ما ترىيت نكن هلك يدخل من هنا يسوي هالكين كجليا ويخرج كن بحيا من هناك هلكا انا كبحيا وحركا سو هالكين كجليا هلكا انا كبحيا بعدو فيرسو صدح ما كو قرن الناس دتك الى يا انيغا امي هويدي يو ابي اباهي وابعدهم وحي يغو فوق دتك اودن اعدائك وعدوك يولكيغا هلكا لدغي حريقه ابعدهم بالا دغي ما خا كسور جيدا اقربهم با كسور جيدا ككوغو دويا ككوغو فوق با كسور جيدا هلكيد ماركا غلينيسا هلكا ابعدهم ككسور جيدا هلكا بنانغري وما تهد اقرب الناس الي دتك انيغا وحي يغو دو او يغو خيغا أمي هويدي يو أبي أبهي وأبعدهم وحا يقفك أعدائك وعدويك هذا الضحك يعني قفك
الضحك أفضل من البلين. الضحك قفك غسل كبدن هي أفضل كونه من العبوس. مثلا ساسو كرده قفك يعني وجهك أفرن. إيش يا كفري عن هذا أغنى واحد هو قرن قيمتن كله. لا ضحك بقى الله الضحك من نوع الضحك وغسلك من نوع الضحك قفك غسلك هذا الضحك ياي أفضل من البكاء ولا نكرنا يعني غسلك هو أحسن وهيك. يا فرحة بوت الماما يا سو خمسة لبس الحاج حاجه حدي ملابسه مريو حدي ولم يلبس ما ولم يلبس محرن ملابسه سوداء مريم مدو محرن نك حاجة يعني وان بضحي واي هاي هل كحريق لنا سوداء بنا نيجي هل كهرية بنان هذا تن تكسور شيء دقيلي معك سور شيء بيضاء لأن ما هذا لبس الحاج حدي ملابسه بيضاء مريع العضب حدي ولم يلبس محرن ملابس سوداء يعني واحد صناع يعني عذاب نقضان كوم دوم محرم. ستة جاء محمد المحمد بايمد وغادر وتري ببطء سعب عريسة ببطء عب عريس بكتري هذا واحد حريق هالكلا لقي ببطء ما لقي هالكلا بني محمد هالك قدم بايسا بطء محاكس سهور كذا سرعة ورخصة هذا بس سرعة هالك أجري وما هذا جاء محمد محمد حكيم بسرعة ستة خس أبو كيم مركو إيمانه وغادر وتري ببضع ساعة قريس وان دقدق هين بكتري القرآن القرآن كعربي وي وليس ما أهبالوه ولا بني وليس عجميا يا عجمي ما هو ملك الأرنية قرآن كهو عربي ثمانية هناك أسماء هل كهو حيالة مغعيه وأخرى جميلة يقار كواق روح بطن وهو ناكسن جميل هذا ليلة وهو ناكسن هذا جميلة بحريق الله وصدقي محاك السورة جميلة قبيحة ثم كسورة جميلة هل كورا هذا بجري ومعته هناك هل كاو واحد شري هل كي مغعيضة واحد كاملة أسماء قبيحة مغعيح حن يو أخرى قار كراء جميلة ونعكسن هذا فجع واحد صور نقضي محمد المحمد حقو صور نقضي إلى أهل غير كيسو حقو صور نقضي ولكن يوسف يوسف فجع واحد صور نقضي حزينا حزينا يسوق مرغيسا هذا أفرسو ما هم الكلام نيا أفرسو هل كي لقلي حريقة حزين بالقلي ما هذا سورة كذا مصروف أو سقى فرح سنة أما فرحا بعض الأنكرتاء سقى فرح سنة هذا بقى هل كهرجلو حتى رجع محمد إلى أهله فرحا وعقوصان قضي استوى محمد فرح سنة غير كيسي ولكن يوسف يوسف بقى رجع صان قضى ولكن يوسف يوسف ولكن يوسف رجع حزينا وعقوصان قضى يوسف استوى مرغيسا هذا بقى عشرة كان يعمل وشقيني في والنام وسحر طوال الليل هبين كي أردن وسحر هذا بالك ليل بالك لي حريقة هلك برنان جد كيد قلي كان يعمل في النهار ما أنت وشقيني والنام وانوسحر طوال الليل هبين كأردن وهردي تدريب تالي تليل سرسد حاد ألف ما معنى الكلمات التالية أريد صوص علم عنه ومحب الشيك ويا لا تفتح المعجمة أري بحيها عربيتها كلا فرم بقوله إلا بعد المحاورة أضو إسكت يمو يعني قاموس كها إيجي سو مارتيد مركورة إسكت أضو قدوش كها فهم هذي كوات كاتمو يعني مركورة قاموس كها كلا فرم كو السحابي السحابي معني سوا معي وسحابتي النبي وانك النبي قال كي إرهمي إرسيد قلن تي البكاء أوهين توا معي الممرضة توا نيرستا كالكارية عثمات ليلة هذو ويا دموع والموين كقفك كذاتا الرضيع وقفك ناسك شقية كوا معنه دوما حيبو كليه بائم لابوحي الفراغ ماشا بنان بما هو مناسب وحكو هبون ومعنه سكو هبون كبوحي جزاك الله والكالو غري يعني جزاك الله خير للجزاء بمركا كو هبون يعني اوال مريو وناكسن اما توقو وناكسن ويان الله كو هبال مريو طوال الليل سوماها فحلوان كلا نام طوال الليل يعني اما يعملوا طوال الليل اما يو عمل طوال الليل هبي يكون وشقي اما نام طوال الليل هبي يكون نبا وهردي نعمة الله سوماها يعني اشكر نعمة الله وانا كرتا وحن كما هم نقيا اذا هي نعمة جيسا ما اجمل ما هكذا قرح الله وانا هذا الاسم هذا تلاه مقعا يعني هو مقع وانا اسم يا لو قلت اذا الله يحفظنا الى هين الى ليو في كل ايوري مكان وزنان وانا كرتا مالك استيني تشونه يقوك استيني تشونه وانا كرتا تدريب رابع غير اسك افراد اقرأ الجملة اخر الجملوينك التالية تصوص عضا ثم انسج
تمنسج أقر على موالها حق أقر أنتها أقر سدى أقر أنتها ميالها لبنية أدنى ساس أقر كدك مالك خرج يعني كقاضو ومارة كفيقار أنا أنوكو ضيف جديد وحنا هي مرتع عصب في هذه الدنيا دينا مرتع عصب أنقاي حقا ما حقوق التلميذ باكو أقر هالكا وقفرت أنا التلميذ أنو أرضي بانا جديد العصب في هذه المدرسة مدرسة أنكو عصب بقى كنا أشركة باكو أقر وقفرت كنت أنا عامل مانا هاي شغالة جديد كل عصب في هذه الشركة شركتنا نظرت وحنا أجي نظرت ساس مبارة أجي فإذا أمرك وحنا أجي برهضيع المير الناس كشقيو يبكي أويا سامة كانوا أجي بقى المير الناس كشقيو أويا أمرك ما غنى محوكو قري دخلت يسلم وحوكو قري دخلت وان صوق قري فإذا برجل يسلم أمرتا ما كان صوق صوق قري بقى وحنا أجي نتو كنية أسرعت يسرخ بعض أمرتا أسرعت وان صوق دق دقي فإذا وحنا أمرتا بالسبيل وعنك يلما يرو يصرخوا قيلنا يا الله الله يوم ما أروع محاك وناسا أدف أدي رماتك يعني هو يضوط نصمر يوحب والحبك القعيك إمغا على القر أجمل والحنان باكو قر حضر نقرت يا الله ما أجمل محاك وناسا الحب والحنان يعني كالقعيك يا حنانين تيدا قارين تغف حضر معاك أرحمة والأمهات باكو قر فالبحر نقرت يا الله إله يو ما أرحمة محاك نحرس بضن الآباء والأمهات آبياشي هويونكم حاكا حريص بضل قواعد اللغة قواعد اللغة كنا نكتل ما مينا تقديم مفعول به وعينك الشاكرنا مفعول به وحقه للمري الأمثلة واتصالية ادرس براهر طوحا واللاحظ نفرس ويدب تلا إبراهيم عفوا ويدب تلا إبراهيم ربه بكلمات ملكي إلهي كتش ربي كنا اتحامي إيه اللي قلت تجابي إبراهيم محل قلت تجابي ربه قال له بات تجابك قاضي إياه بالله من أيه يعني عبادة ديسة الله إيه إيه بكلمات أرياء إلهي قلت تجابي أوامر لسيي يلهي تجابك قاضي لما أرتي امتحان رباني ولا قاضي وأنه قولي سفي عمه قولي محل ما كان يقولي وإذ ابتلى إبراهيم ربه قفرسه وهو ابتلى وفعلك إبراهيم ومفعولك حقه هرومن ربه بأخذ ما يفعلك يا إنه فعلك حاجة ضمير أو واجب إنه مفعولك حاجة راس صمر أو واجب سبب تروى محي ضمير النقطة إنه مفعولك أي فعلك للصعودة إنما يخشى الله وحك بغض إلهي من عباد علماء عفوا الدوم ديزة العلماء هو أقوال ترى أي ستة وإله وقبضة هل كان بلو فرسو يخشى وفعلك مضارع الله نوى فعلك حاجة هرمري من عباد يدوحوي من عباد وشارى مشروع العلماء وهو يفعل حاجة دمر مرة إنه حاجة دمر مرة وواجب إنه مفعوله حاجة رسول مرة وواجب ومفعوله هالكذي كي ينادو فعلنا فعلنا حاجة شيء إنه حاجة دمر تقو صوت وام حي فعلك فعلك محصورة ولا كوبي وعلى وكوبي إنه مرة كمحصورة حاجة دمر مكالمة مريا سلوا كوبي وحلي عفسة طبتها وحكو كوبن تاني علماء دوم تذكر كله أرنقون تبطن هيني يعني عبادة دودة كل واحد قال سوى الشيء أقول الله يحبه كتيرا إنما يخشى الله وحي الله يكبه غضو أوكلية يعني حقه يخشيتي يعني من عبادة دوم يسأل علماء قوة قوية هنك تبعنا إيجا الكوبية محالة قوري عفصيدة وناكسين إيجا أمبا يقانا أمل إيمادة تبعنا فعالي حقه دوما لبريا بركة سوكرة هدي مفعولك الكوبية قوليسة وضعك دونتها إساقنا سيلو كوبية سيلو كوبية فعل كميشي يا لوح إسكاله عدل الكوبي بساطة تقول دونتها إما كعصية إسكاله في ورئيسنا علماء كوا كلام في الأخر ذاك دونتها وحيل لك قبتي مرة فعلك لو قاري لا مرة فعلك لو قاري لا فعلك مرة فعلك لو قاري فعلك محصور لا حق دوم مرة هذه فعلك لو قبتي مفعولك لو قاري لا مفعول به محصور نقطة إسكال حق دوم مرة هذا إما كوه واحد لا عصية حق ورئيسنا واحد لا أو كوكارك علماء تنظر فعله حقا ممريا ومعناها سلو فهم هي حكا لكسي اللقات اللو غدر دمين عين كاس ومعنى مكينه قوى إنه دري بينا ماها تاسو كره وطول لقات ضدك يقاني الزلقين تاكرنيان وانا حقا ممرا سي حكا لكو صبحو مكين نماذ كو تسوي ولا سوف يعطيك وحا كسين دونا وكسين دونا ربك الله يعني وناك بالا كسين فتر دارها لباد نقن يعطيك أفرسو إما كوا حوي فعل مضارع كاف هو مفعول ربكنا هو فاعل إنه مفعول حقه هرمرة وواجب محواتي والضمير متصلة فاعل كنا واسم ظاهر ورب
واسم ظاهرة سلاح ضي نقطة ومفعول كون نقطة ضمير متصلة غالبا أما ضمير بنقطة حق هرو مرافع كل حليلة مفعول حق دم مرة وقولة المامي دورا ضرب عيسى موسى عيسى أي موسى قرعي إما كان أفرزه تروح على أفرزه إنه فاعل حق هرو مرة واجبة هذي هو ضرب عيسى موسى هذي لو هذا عيسى وحق قرعي موسى فاعل كون هرو واجبة عيسى صبا فاعله موسى هو مفعول وعلم الله يقارنه حق ما رتبه وعد في اللغة ما كان لقاه الله هذي سعر القضان ضرب عيسى موسى فاعل كو حوي وعيسى وموسى ومفعولك هذا أدوه قلطة على قلطي علامة الله سوا في قاموية صوت ومحي وعلامة الله الله بدي منك مغضى مجره مثل ما ابن اسم مقصور فاعل كو اللي قدا كما مغضى مفعولك ما لقربا كما مغضى ويسكحيان محامر كاستانا ميلها يكرليهن مدبها كيسا مكرليها ولو خليقان فاعلك حق هرمرة وفعلك كحجة مفعولك وضمية كل هذان أستانتي عربت موقن وإن فعلك هالكيس رديه واجبهان مفعولك هالكيس رديه ما كسر الفهمية هذيك الله ما قرنا يو واسكو قسميان مع عيسى وح قرعي مثل موسى وح قرعي مع موسى وح قرع عيسى وح قرعي مثل عيسى وح قرع موسى وح قرعي الله ما قرن كره هذان مدبه هالكيس رديه ولبس بعد واسكو قلضميان دبنا مدبه هالكيس رديه إما خوك له محاو واجبة إن فعلك حق هرمرة مريو إنما ضرب زيد عمرا زيد هو قرعي أو كليا عمرو مقرعي عد كلامه قرعي إما كان يفعلك حق هرم مريو واجب مفعولك حق دمنا مرنايا صبوت وامحي ومحسوك نشيجيني أو إمك كوحلقو كوبي يا زيد مفعولك محاسي لقو كوبي إمك وحلقو كوبي قرع وعلى عد كلام أورن كاسك عن ساري مشرتو عد قرعه قرعي وزيد كليا قرعي وحلقو قريريا زيد تبعنا حاجة طبعا مرنايا إنما هذا كو كويسة فهمت الدرس عشر كيوان فهمي إما كان فاعلك حق قرآن المرية واجبة صوت وامحي فاعلك ضمير متصلة جارس تاجي ماي فعلك الله سعرية مفعولك وامحي واسم ظاهر ودرس حاجة طبعا مفعولك المرية واجبة فاعلك حق هرم مرة إن أعطيناك الكوثر وعنك سيني كوثر وبيقال إلى هذا إيش أنا ذاني محمد بن إلهي ليه سبحانه وتعالى إنسي وقلت يقوم مديسة الله إنك أورا إنا أعطيناك الكوثر إما كوفر أعطيناك بالوي فاعلك نوى ضمير مفعولك نوى ضمير من حسر كتر على مجره هذا يسعى نقضان وفاعلك نوى ضمير نقضو مفعولك نوى ضمير نقضو حسر من آن كتر وحواك بإن مفعولك للدنبيسي هل كيسا لقد دايو وفاعلك نحق هر المريو أعطينا ضمير كاننا وفاعلك كافنا وضميرك ومفعولك مركي سيدا يهين اللي ضمير نقضان يعني من اللي حسرين ينين وحواتش بقى ينفعلك اللي هو ريسيو مفعولك للدميسيو ولقد جاء آل فرعون النذر فرعون ايه قوم كيسي داد كيسي وحا قيمت اما فرعون وحا قيمت ديقنين حق الها وقيمت اما كهو جائز مفعولك حق ورا لمريو آل ويا فعلك حق الدبال مريو النذر هو اسفل جائز وبنانتها يعني وخصب ايه واتش كدقية مجرم ويا حق مركة اللي اقفر سمان الاحوذة فأي آيات لا تنكرون آيات لا تهديد سنواتي يا طفر إسان إما كأوكرة إنه مفعولك حق هرمره وفاعلك أخرى فعلك نكاذيني فعلك قبلي سينا ونافو الله وضب حق هرمك برا واجبا فأي آيات لا تنكرون آيات لا تهديد سنواتي ثم أديد سن هذا محايا لي مفعولك وحن نقضي أسدار وحل إله oo in laabta hore fariistay hadalka ayu waxa uu leeyahay waa su'aal haduu su'aal mafcuulku noqdo tusaale ahaan kuwa sadaaladu kamid yahay waa inuu ficilkiisa faa'ilka badhaafa oo su'aashu waa lagu bilaabaa fa ay ayati illahi tunkurun waa lagu bilaabaa waxa looga jeeda jumlada ay kamid tahay xaq hore ka gashaa dadna ficilkiisa faa'ilka ba mafcuulku u dhaafay haduu su'aal noqdo tusaale ahaan fa ay ayati la tunkur wa ayda marka xaq hore mar marka weeyaa أو فعل كنا وضاف فاعل كنا ضاف فعمل يتيم فلا تقهر يعني مارتي ها خصبي يعني مارتي أغنق أو همقون إما كانوا حالي لي حق هرم فعل كلا مريو مع فاعل كنا ضاف واجب مع فعل كنا ضاف واجبا سببتوا محي سببتوا هوي فعل كما كيف فإلا حي دبي لهذه مفعول قرر أولي هاي حق هرم فعل كلا مريو فعل كيف فعل كما وضاف فلا تغر سوف يكون مجرد حق هرمك مفعولك مريا فأما اليتيمة مفعولك وكا فلا تغر
وكهرين يا الله بضبط فريقا كذبتم قار كما إذا أميدوا بين نسان بالي وفريقا تقتلون قارنا وديليسان والله نسان إمك هو جائز إما حق هورا مرة وحوا أتوني أمتشون فريقا كذبتم وفريقا تقتلون لابد حق هورا مرين لابد فريقا بوا مفعول لابد فعلا ويكدن بيان إما حق هورا مرة وإسك جائز وخصب يا مجران مكر هذا بقى القاعدة وفرز أنت بسرحة يا مركا كوبيتون وحن صامرنا تصاري أنت بسرحة القاعدة أصل رطبة المفعول به أفرسو فرد مفعول به قال ترجد إياك كالنت أوليه صلى الله مكرا لها كالنت إياك قوبت أوليه رطبت وقوبت الله قلت لك قوبت أسوام حي جملد ويقيسنتها هذا جملد تهي اسميه ومبتد إياك خبر مبتدها قوبت هوراله خبر كان قوبت الدنبين هذا جملد تهي فعلية لا. وفعل إياك فاعل إياك مفعول به أهر إياك مفعول شكله مفعول به مفعول معه ومفعول فيه حالة صفات إياه ينظم بيان صدح له أبوه ريح ويه وفعل يدفع عليه مفعول فعل كوة فعل كربعة صدح نوع مفعولك ترى كذا أوليه فعل يدفع عليك أبوه قدم بيان مفعولك رطبط وقابته وفريسته وكله يهي جملته لأنه حتى على أصل رطبة المفعول ترى كذا يكارنته ومفعول كله يوحى أصل كيده متأخرة عن فاعله فعلك يسوي كدم بيساء صلحان أو فعلك حق هرالي أو فعلك قصي هرية مركب مكو قري فعل فعل زائد فاعل زائد مفعول به ذات الله قرابو لي أجده فعل زائد لو قدري فاعل باكو حجة زائد لو قدري هذا نمحي مفعول به ساسة وصبة سنتاج جملة فعلية دي فعلك كو فعلك كو حجة مفعول به كو حجة ولو مفعول به وقد هذا وقد تتغير ويش بدلي كرتا هذه الرتبة كالين تأي كرليهين وحبا إسك بدلي كرا أصلا هان هرت واسدا لكن وحبا إس بدلي كرا فيتوسط واحد لحد جلي كرا المفعول به باكر لحد جلي كرا بين الفعل والفعل بقول لحد وجلي كرا مرك قار وقد يتقدم عليهما لبدو ذين الضافر وابلغ يا وفعل كي فعلك وهو الضافر هذا هو هذا التقديم أفرزه وهذا التقديم هرو مرك عين الشيء إنه يفعلك مفعولك هل كي سوء ضافيه بالنوع عليه لبدي سقيبوت لبدا قيبوت وامحي مرنا وكرا دحق قالوا فعلكم بضافي او فعلكم كخيغا مر هل لبدو ديبو ضافي لبدا قرب واخر مر مر فعلكم بضافي مر فعلك فعلك بو ضافي بالنوع عليه لبدي سقيبوت اما واجب انو هر مركاسي واجب نقض او ممتنع انانو بنانين با او جائز هي انو بنان يحي صدخا سا لوو دفنيا لخ قيبوت مركا نقض مركا صدخ لبا لوو دفتا وياي هذا وحكولي أولا كأهرية أن سوق هذا النحوي تقديم مفعول به على الفاعل ومفعول به وفعل كدافي وقام غصب اسمه محي وفعل زائد مفعول به زائد فاعل وفعل كله قدر مفعول به لقو حسي وفعل كله كسي حقه وهو يسقو واجب وواجب في المواضع التالية قولها إن غصب صعودة إن فاعل كدنبيه ومفعول كحقه رمرا واجبا قوبه محي كريهين إذا اتصل حضو الله حريره بالفاعل فاعلك لفتيسي ضمير مفعول به حضو ضمير مفعول به قلنا قلنا يا فاعلك الله صعوده إن مفعولك هريا واجبة فاعلك نظم به إلا هذيك ضميركم ما قلنا قضو مثلي محا كمد مركا وإذ ابتلى إبراهيم ربه با كمد وإذ ربه فاعلك محا الله صعوده ضمير نقونا مفعول به لأنه مفعول به بلسي قديمية سي ضميركم قلنا قضو معني زلو فهمه ila damir bi damirka hadaan meesho noqonay la sheegin macnihiisa lama garanayba lama garanayo damirka hadaan marjic lahayn damirka qaybka wali booyan ma damirka mukhaatabka yadka mutakallimka ma aha waa damirka qaybka ah ee huwa iyo hiye iyo hum iyo huma iyo hunna iyo hadaan meesho noqonayna la garanayn ma lama fasiri karo kan lagu leeyahay anigu qof iska hadlayo wala arkay qofki ama anta adiga uu kuleeyso wala garanaya laakiin ka qaybka waa in marjiciisu xaq hore maro مركز على فهمان كاسوا قضب إذا حصر الفاعل أفرصه هذه فاعلك لا أوريه بإنما هذه لا أوريه أو فاعلك وحلقه قابه فاعلك حق دمه مريه أو مفعولك حق هرم مريه وانا واجب تسالس حوي إنما يخشى الله إله وحكى بغضا من عبادي الدوم ديسة أو عبسي طبعا العلماء أخوة قون تري مركز عبسي دم تهدو حلقه قابه أقوينها كي دينيد دبعنا حاجة دم الله مريم مركها وها مركها على أنت إذا كان فاعله هذو فاعلكم نقضوا اسم ظاهرا هذو اسم ظاهري يعني والمفعول بهنا
ضميرا هدو مقعيال نقضه متصلا أو لا صعودا فعل ثلاثة ليسا متصلا وما حي فعل ثلاثة ليسا وما حاكم ذا ولسوف يعطيك ربك الله أباك سين دونه وناك يمارة فضلي يعطيك صلى مورا فعل كيوها لا صعودا مفعول به متصلا هو كافكا فعل كيوها ما حي ورب وحق دم مرتي مركانا إنه فعلك دنبية واجبة ومفعولك ورأيه هذا واحد أيبك جرتاء اثنين قيمت الواد ممتنع في المواضع التالية قوابها صوى صعودة واحد ممنوعة إنه مفعولك حق هرمره ومحاو واجبة إنه حق الدنبولها وتشوقه وحق هرمره صومرينين أيها واجبة قوابها سوى كوي إذا خشي اللبس هذه لقى بغضو إن لك لقرم وايو وإلا بضا كفاعلك يك مفعولك لقرم وايو وعلامتي اللي وكل قرين شري أنا كرين معاك كمدا ضرب عيسى موسى الله كمدا ما كلا بدو مقصور نقدان أنا حركة رهين محال وكل قرتا فعلك هل كيس على ديا مفعولك هل كيس على ديا إن اللي بيكر ليه هنا أو فعلك فعلك كحجة وأنا فعلك كحجة مفعولك هو خسر ضمبيا وإلا جدا بيسيا هذو قف قلدو مركا قوانين النحو ذا ما قرنا يقف قص وعقلو كمدا إذا كان مفعول به مفعول به وهذو نقضه محصورا بإنما هذه إنما لغو كوبي أو شقد لقبتي أي مفعول به كوبنتهي وحكم إذا إنما ضرب زيد إنما ضرب محمد زيدا هذا هذا إنما ضرب زيد عمرو مالي زيد هو قارع عمرو كريا قارعي لغو قارية مفعول به عفت لونك أسوق عن قادم مش سمعني هدوية هذه مرة لا كور إنما ضرب عمرو زيد هذه لا إله هو معنى ما اسمه الضم مايا واسمه دليا إنما ضرب عمرا زيد هذا إيش هنقوله واحد قلنا زيد واحد جرى عينك عمرا عثر وحيش مجلس وحثر يحجر وكعيا ده إنما ضرب عمرا زيد واحد جرى عينك عمر منك زيد عثر وقولت في مجلس تويا أم بجرى عي ونك فعلك هذا لو كوري ما كان شغله عثر نك هذا عن مسالم هذا هذا إنما ضرب عمرا إنما ضرب زيد عمر هذا لا هذانا وحوي إنك عمر زيد مبقع صار عثر مبقع صار مرك حسن وكل بكر لو كوبويا مرك هذا مفعولك اللي كوبيو الشقادة يستقل لو كوبيو حاجة دم المفعولك مريا ومهارنا يا إنما ضرب زيد عمرا زيد هو قراع عمر وكريا أكرم قراعين ومعنى دوام هاي وحدا يكرتا زيد كان تذكره أي وحوجي استوعب عكرتا ولا يقولي خلاص وكره حاجة بلاغاتي تاسكو بلانتها زيد كان إن خكرة قراعي ودعي كرتها لكن عمر يسوق زيد بقراعي بلا قولي عدت في الحمويل واتهي حاجة بلاغ كاسنو وكا إذا كان الفاعل هدو فاعلك النقضه ضميرا مقعيال متصل فعلك لحد إرسم والمفعول به مفعول به قنويهي اسما ظاهرا هدو النقضنا إنو حاجة دممرا وواجف يدنا وهو حكم ذا فهمت الدرس باك من ذلك عشر كيو فهمي فعلك هو محيمك والضمير متصل هو تعالى فعل كيو لحجي سيف فهمها مفعول به هو محي واسم ظاهر هو الدرس إنه مفعول به هل كيس دمت هو واجبة فعلكنا حق غروه مره واتاي وعقلوا كم ذا إذا كان الفاعل هدو فعل فيها والمفعول به ومفعول به قال لبضوا ضميرين هذين لبض ضمير نقضان لبضوا ولبض ضمير ولا حسر وحكوبي بهنا لأحدهما من لما كوبيه من نفعلك اللي قم كوبيه وعلى قبوا فعلك مركه من نفعلك اللي قم كوبيه غلطنا ولا ما ضمير مركز أنا غلطان محله يلا فعلك حق هرا المريه هل كيس لود أيوة واجب مفعولنا حق الضمال المريه هل كيس هو واجب وحكم إذا ما حي وحكم إذا إن أعطيناك أنا جا كسي نجا إلى لي أعطينا أعطي وفعلك ما نوا فعلك كافر ومفعولك ولا ما ضمير لبضوا مارتي مد حصر يهو لحلقو كوبي يا رمترو وحصر دي معنى دوام حي أنا يا خسير مكي لا إلي هاي يعني عدتلا او مارتي عدتلا وحب الله مسين لم أورن أضو قرآن خسيني معنى وكماها معنى وحويوان خسيني ومركا حصر كمترو مركا ساعت هاي فاعلكا هرنينيا واناتا ومفعولكا الضمبينيا وكافكا ثلاثة جائز وسبنا أنتهى فيما عدا المواضع السابقة أنت أنك صورنا وحي آنهين قارئنا حق هرم مرواجب تهي قارئنا حق دمو مرواجب تهي وحي آنهين وسبنا أنتهى
والأصل تأخيره هذا لا يرجع فرصة ما يراها كله إن حقه هرلا مريانا هو بنانته حق ضميله مريانا هو بنانته لكن أراه فرصة والأصل تأخيره وح أصل يقول نجم فعلك هو إنه فعلك قد ضميه كاس هو أصل لكن مر واجب ولا فاشله مر واجب وضميانه وجدته مر جاي سيتو حقه هرلا مريانا حق ضميله مريانا وجدته لكن أصله ولا تأخيره والمفعول ضميه أو فعلك وريه تازواتا ثانيا تقديم مفعول به ومفعول به ولقوه الرئيسين على الفعل فعل كلفتيسي يو فعل فعل كيس لبضبا ومحالوق رامركا مفعول به زائد فعل زائد فعل محالوق رام مفعول به لقو دري أو كحي قو فعل لقو سير دري فاعل ومفعول كباوه الرئيسين وانا واجب في موضعين لما يرد بواجب تلين مفعولك حق هرك كما رفعل كفعل كبا إذا كان مفعول به هذه مفعول به ويهي له السدارة هذو بلا وجهارة كلها يهي في الكلام هذا هذو هذا كهارة حق إنه هذا كهارة هذا كيف قال هذو حقول يهي ومفعول به وحق كهارة يشو المعنى هم با لما محينا أنا ميمد محمد لما أقول كهارة أنت بدن حق كهارة لما نكره أجد ميمد محمد حق دوام مرنا أنا أقول في سؤال سبعة ربع حق دوام مرتو ميمد محمد ما أرجتي محويري مهاتري سؤالها عن كهذا صمدري حق هوري مران إنك أنت بظن أفسمالي حق دمون مر كرام لكن غالبنا في عربي قال وأنا حق هور فلسطين لو أنها دوم مفعول لغة سؤال وكله فعل كيف فعل كبر رافيا وحقس بيا لغة أصوص ميسن مرجان مفعول إياه إذا كان المفعول به له أسدارة هدوم مفعول به بلا وغير الله هذا الكهور هدول إياه في الكلام هذا كاس لا استفهام بقى مثلا مقاعد السؤال سأه أو يا للسؤال السكوى ديو وعكمل ذا في أي آيات لا تنكروا صاب أفرز في أي آيات لا تنكروا آيات هاي لا تهدي سواتي في أي مركب مفعول وارس سؤال مفعول كاسي وحواجب إنه فعل كيف فعل كبراف مركب معناها صار صح كل قنية تزوا قدم إذا وقع الفعل بعد الفاي بعد الفاي هذا فعل فاء كذب بيو وليس له مفعول غيره مفعول خنا آن الله ما كان محواجبة إنه مفعولك فعلك يفعلك بدافو وحكم إذا فأما اليتيمة فلا تقهر فلا سوف إلا مصعوته فلا تقهر مفعولك حقه رمى الكامرية هل مفعول الأولي اثنين جائز فيما عدا ذلك وحي أن انتهين ويسكبرنا انتهي وفعلك فعلك ورافكرا ويسجائز واجماء وحكم إذا فريقا كذبتم وفريقا تقتلون باكم إذا تدريبات إما قوى الله إليسيو تدريب واحد ككوبات ضع واحد اكتاع خطا حريق هوسك تحت المفعول به مفعول به حريق مري وبين واحد عطيسا حكم تقديمه حركة هورمرين في سمحيتها مواجب با ممنوع با مجايز با وسببه سبب تكينتي هورمرين تانا الشيك الجمل واقوم وربك فكبر الله ويني اما السؤال فعلا فعل كشير تصومها ما كان حق هراء وفعل خدافه وواجب وربك فكبر الله ويني فابا الى لا صوت وارى هل مفعول حقه هو مركامرا يوم لا ينفع الظالمين ما انت ان وحبه وترين كو ظلمي سمي معذرتهم يعني ان غير شيكتان ان دو شيكتان يعذر دار والله وحي كان فعيسا مسيسو ينفع الظالمين ينفع وافعل في المضارع الظالمين هو مفعول به معذرتهم نوا ما هي وافعلك معذره وافعلك هل كو مري مركا فاعلكم فاعلكم دنبيا حب مفعولكم حقو مري حق هو الظالمين حق هورو كجرا مركا انو فاعلكو حق دم مره هو واجب انو مفعولكو حق هورو مرانا هو واجب سبوت وا ما هي فاعلكو وها لا سودا ضمير نوقنيا مفعول به معذرته اثنين ثلاثه فحاسبناها وام حسابنا حسابا شديدا حساب ادق بالله فحاسبناها وفرسو امكو ما هي انو مفعولكو دمبيا واجب او فاعلكو هوريو سبوت نو هوي فاعلكي يي مفعولكو ولا ضمير فحاسبناها مركان ناض وفاعل هذا نوع مفعول إذا نفعلك هرين أيه ما دام لا بد من رأيهين حسرنا من أن كشرين مفعول نوع ضم بين أيه من رأيت كما ضرقت بالولد كما أيه ضرقتي إن قرأ مك كما ضرقت ما أورن كرناهون ما أورن كرنا أرقت كما ما أورن كرنا معنا خلق من بنايا هذا أرقت كما إذا رأيت من إذا لا أورن كرنا من رأيت هو يه إنك غلط بس صباح يعني غلط بس صباح من رأيت كم أدركت
من كاسوا مفعولك رأيت ما فعله فعلك مفعولك حقه إنه لبض برد أفا واجبه صوت وامحي وسؤال سؤال شر لغمه رأيه من رأيتكم على رأيت تبعدون حقه رأيك أو فعلك يفعلك برد أفا وواجب يعرف الفضل وناقه وحيقان من الناس تدك حقيسة أهله تدك تدك يا فضلك يقان وناقه وحيقه تدك يوم وناقه ربا وناقه يقان بكله من يعرف الناس من يعرف الفضل وانا جاي يقام من الناس تدك كم ذا أهله وح يقام بلي يعني تدك وانا تدك وانا قريبة وانا جاي يقام يوم كي يعرف وحوي وفعلك مضارع الفضل هو مفعول به ويا أهل وفعلك إنه مفعولك حرب هرم مرة واجبة فعلك إنه جنبية واجبة سواء تكلفة سواء محي فعلك وح على صعب ضمير إنه قنية إنه قنية مفعولك وحاكو حيث هو اعتدنا للظالمين عذابا أليم وحنو ديارني ظالمين تعذابتك والعياذ بالله اعتدنا امك ومحي فاعلك وضمير متصلة مفعولك نوى محي واسم ظاهرة وعذابا أليم عذابنا مركا انو فاعلك هو واجب مفعولك نوى ضمبيانة وواجب إلا هو ضمير متصلة كما هو فعلك إنما يخشى الله من عباده العلماء وعكبغ ذا يا إلهي عباده الدومدي سكوة أقوانتلي هذا باب يخشى وفعل مضارع الله هو مفعول به العلماء هو فعلك وحسؤاشتها مركا انه فعلك حق دمض مرا هو واجب مفعولك حق مرا هو واجب صوت وامحي حسر با كتر انما يا عبسد اللقو قاريا علماء اللقو قاريا تبعد مركا سوكرا وضمبين معنى حسر قاسا اللقو فهمي ايما تدعو فله الاسماء الحسنى مدأت كبر دام با الهي وحل ليه ما غعيه ولا يكسن وهضات كبر إذان إلى هذا كوا قبل كرو أيا ما تدعو فلوسم الحسنى وفر زي مكا أيا ومفعول به إن حقه رمرته ويفعلك يفعل كبر أفتوى واجب صوت وامحي توا سؤال هو أي توا كبر إذان تات كبر إذان با إيه وحوي إلى هذا وشرط لا لكن كتر هذا أدم دون كبر إذان إيه كريم هذا أدم دون كبر إذان شرط يعني هذي آدم دون كبر دان مقعد بدن بقولي هو وأنا يسني يعني تاس كبر دان بينه وقفة قبل كره مركا حق هري لا ده هي أسمع شرط يقولنا حق هرو لي إيه وشرط بيجي دنا كل شلتن واتيلا في عز جزمني سوي تري خاف ربه عمره عمره هو كبغضي قال لي خاف عمره عمره هو كبغضي ماذا خاف ربه عمره وين خاف ربه عمره خاف هو كبغضي ربه قال لي وحك بقضي عمره وحك بقضي إما كان مفعولك بحق هرم مري وربه فعلك بحق دمام مري وعمره إنه حق دمام فعلك مرى وواجب إنه مفعولك بحق هرم مرانا وواجب صوتنا حوي مفعولك وحل الصعودة ضمير نقون يفعلك فضميرك وما نقض على متأخر رتبة لفظا ورتبة شيء حق الدرسية دي حق رواق بكت ضميرك وما نقضه تبعدنا وإن حقه هرى الله مريا ومعالي خاف ربه عمر عمر با خاف ربه عمر عمر با كبغضي خاف وكبغضي عمر ربه تنوك لما يحوي إنه حق دمو مريا حي ووايف وحو كترة ضميركم مفعولكم كترة هذه دونه ولو عليك رواية جائز صوت وامحي خاف ربه قال لي بكبر عمر صلى الله عليه وسلم لفظ يجيو خدم بيا عمر سوما لكن حقوق ريا ترتشد حقوق ريا رتبة حقوق ريا كلام تلية هذا حق هراء تميركم حقوق نقنكرا على متأخر لفظا متقدم رتبة نقنكرا سامك نقرا عمر إما كلف ذا هو خدم بيا لكن ترتشد يسهل حقوق هراء واستجاز مركز صقر إن لعريه لكن من لفظا وخطبة ضمبا حق الضمبا حق الضمبا وما نقنكره وجايسني ما دام أو ترتشها حق هوري ليه عمر أو فعل كيه لفظها نعم خو ضمبيه ولو علين كره ضميرك ذلك بأنهم لا يصيبهم ضمة ولا نصب أريد أزوج هوي مجاردو كمان دعوه أون يهرب إيو دبات بسو قادو لا يصيبهم لا يصيب وافع المضارع هم توا مفعولك ضماء نوافع لك
هذا حق هو مفعول كل مرة هو واجب سواء تكين سواء محي وضمير متصلة. تدريب ثاني لا يسكلوات مثل تصارع لما يأتي وحن مريا في جبل جملة أضو خط تصارع من إنسائك أضو هالعبور كأضو عرس أضو وعب تصارع واحد فعل زائد فاعل زائد مفعول به أو جائزة فعلك هو رئيسي أو فعلك كوحد سي أو مفعول به أو دنبيسي واسد نظامك أو جائزة أو واجبين واجب جائز بوليها. اثنين فعل زائد فاعل زائد مفعول به أو واجبة وهذه مكانة تصارع فعل يا فاعل يا مفعول به وقدم به أو لكن واجبة أو إن لقب الدراء أنا بنانا يعني ثلاثة فعل مفعول زائد مفعول به زائد فاعل فعل كود قرته أو مفعول به كحقه أو فاعل كحقه أو جائزة أو مفعول كده حدا كتره متوسط وياي أو جائزة لكن أو إسكب بنان لقب الدري كره ويان جائز. أربعة فعل زائد مفعول به زائد فاعل فعل كي أو مفعول به كحقه أو فاعل كحقه أو واجبة أو لقب الدري كريم أيها كسيحة تصالة وحاصلة. خمسة مفعول به زائد فاعل فاعل كحقه أو زائد فعل كحقه أو جائزة تامة تصالين كثير ما بشرت بيضه نوع قولي ومفعول به زائد فاعل زائد فعل أو مفعول به فاعل كسرع أو فعل كحقه مشرب فاعل حقا في عربي حقا رمى مربى فعل كوانو قدم بيها ما دعي كرتين فاعل كو ضافه إنه ضافه فاعل كما ضعبه إنه فاعل كو فعل كما ضعبه سيما كوت زلان وعنكا معاك لو كوري وعو كوري مفعول به زائد فاعل زائد فعل واجب أه كاسين مشروع أو صلاة مشروع بيو إن مفعول به لسمعيو فاعل لو حسيو فعل كنا سيدا بيو ما ضعبه فعل بيو وإن فعل كو كهر ريا فاعل سبعة فاعل فاعل ضمير ضميرة ومفعول به ظاهر فاعله مقعوياله يمفعول به اسم عادي اتصاله. ثمانية فاعل ظاهر فاعله مقعادية ومفعول به ضمير يمفعول به مقعوياله يلنا معنى يلنا وحنش اتصاله. تسعة فاعل ومفعول به ضميران فاعلك يمفعول به غلط والضميرة إنا عطيناك وكلك مذهب. عشرة فاعل ومفعول به ظاهراني وهو حكم ذهب خاف ربه عمر وذاك من سنب كمريني غلط اسم ظاهرة وان مقعيال من أهين كواس السالبون والله أعلم بالسواب بالله توفيق.